الحديث الثالث عن أبي عبد الرحمن عبد الله بن عمر بن الخطاب رضي الله عنهما قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله، وإقام الصلاة وإيتاء الزكاة، وحج البيت، وصوم رمضان. رواه البخاري ومسلم. عبد الله كوري عمر كوري خطابي ادبيجتن من جهل پیغمبری بوصلاف لبن ادگوت اسلام السرپنج تشتا هاتیا آوا کرن شهددانا کو خودی پیوتر چو خدای دیب حق نینن و کو محمد عبدوی و پیغمبری ویا و کرنا نویجا و دانا زکاته و حج بیته و گرتنا روجیت رمضانه. اف حدیثها وکی ما گوتی امام بخاری و مسلم هر دو الروايات كان يعني شوان حديثنا يتكو أمد بيجين متفق عليه. اف حديثا جي هندت جهينة كو إسلام السر بنش ستينا يا هاتيا أفاكرن وأف هر بنش ستينا يعني أف هر بنش كارا بو إسلامي وكي شنگستا يعني يتأفاهي خل سر أدگرت وكان چوا أفاهي بي ستين و شنگستا خورانا رانا گرتن دي كفتن وصا اسلام جي بي اوان هر پنج کارا نابتن و تشکیتن و کانی چوا شنگسته تنه ناحسبن آواهی وصا افکاره جبتنه نهمی اسلامه يعني اسلام نهمی افکاره تنه نه و او کاری دیت هندک آیت و حدیث دیج دا هاتین ادبنه تمام کرن بو آواهی اسلامه و هر جارکات تشتک جیکیم بو او هندك اش آواهی کم بو راستا آواهی که تمام نابتن و البرچاوت خلقی جوان نایتا دیتن جی بلید گل هنده ناو آواهی جنایتا سلب کرن معنی فر پنج ستینت هنیت اسلامه اگر بجهاتن اسلام بجهتتن هندك کاری دیتر جیش بلیوانیت هین او جی اوی آواهیت ها تمامت کن ستینا ایکش وان ستینت هایت کو پیغمبر اصلاف لبن اشاره دای وکش حدیث آشکارات بتن باوری اینان بخوده و پیغمبریه اواب شهددانت ایتا آشکارا کرن معنی باوری اینان بخوده و پیغمبری صلاف لبن اوا حدیث بوری دا یا کود خلقا بوری دا مبحث جیکری دم حدیث جبریلی پیغمبری صلاف لبن اسلام و ایمان بومداین یاسین اجوه حدیث آشکارات بتن کو باوری اینان بخوده و پیغمبری جی صلاف لبنش ایمانت ایتا هجمارتن ادکفتت بن معنای اسلام ایتا یعنی حدیث بوری دم بحث اسلام کلی گوت یک شوان ایمان بخوده و پیغمبریه ادوی حدیث جی دا بوما هر وکی تیادی جی دا دیار بوی کو اسلام جی پشکک جی اویا مروف باوری بخوده و پیغمبری بینتن معنی باوری اسلام و باوری هندک جارا بجین بابتت وان یا ناوروکا وان تکلیه کد بن و ادبنا ایک هر چهار ستین دیتره یه پیغمبر اصلاف لبند و حدیث خدا آشکارا کرین او هر چهار عبادت مزنن یه کو اسلام امروهی به ادعتن یاسین و برچاف کرن خلچه زانتن و مسلمانه ابوان هر چهار عبادت تا یه کو بچافت اینا دیتن و تشته برچافه اف هر چهار عبادت هنه وکی وی پرجانی نید کفتت نابرا مروهی و کفره دا وکی حدیثه که دا پیغمبر صلاف لبن او خو بما أشكرت كذا وفي حديثها إمام مسلم جريوات كتن أدبشت بين الرجل وبين الشرك والكفر ترك الصلاة يعني تنافبرا ظلامي وتنافبرا كفري والشركي دا يعني الشركي وكفري دا كرنا نفيجانا أن هيلانا نفيجانا معنى هيلانا نفيجا يا خدانش إسلامش لا إسلامي ود جهستا لا كفري والشركي أجبر في چنده زنايت إسلام الوي باورنا و هر کسی که وان هر پنج ستینت اسلام بهلت نکتن شقستا بلی باوری جی پناینتن او دش کافر آیت هجمارتن و اف هر پنج ستینه پیک ود گیره داینه پیغمبر جی صلاف لبن هر پنج گوتنا خدایت پیک و گیره داین و ابخو فعلا جی پیک ود گیره داینه نابتن مروف باوری پیک شوان بینتن باوری پیدی تره نینتن ایکی بکتن یدی تره نکت و باوری پناینتن او باوری پیک جوان هر پنج ستینت اسلام نینتن
وکیویه باوری بهمیانه اینایی چونکی اسلامتی دا نینه مروف باوریه بهندک حقی بینتن و کفر بهندک بینت او کسی ایکش وان ستینت اسلامی جی بهلتن و باوری پنینتن اج کافر حساب دتن و اسلاموی ده حرفتن چونکی اسلام آواهیه که تشبیه که بکپره که و بجین السروان ستینت خود گیرد هر جارکا ایکش وان ستینت هش بنها ترا کرن او آواهی یعنی او کپر بجین ده کفتن و بسرک دایت خاره لو بیتوی هم بزانین که کار اینان وان هر پنج کارتانه اسلام امروی تمامت کن اوه حدیث سیه بو اجوان حدیثت کم کر ات کو پیغمبر اسلاف لبن دیدا اسلام بو مدای نیاسین